السلام عليكم، انا مدام نورا الجباري. مرحبا بكم في الاذاعه ديالي نورا الجباري conseillère sociale. Mesdames et messieurs, bonjour. Soyez les bienvenus sur ma chaîne YouTube Nora Jbari, conseillère sociale. Aujourd'hui, je vais vous présenter un masque qui va vous plaire. Il va enlever les taches sombre, le mélasma, il va éclaircir, adoucir, blanchir votre peau et surtout enlever tout ce qui est impureté sur votre peau. اليوم غادي نقدم لكم واحد الماسك اللي هو مزيل للبقع السمراء اللي كنقول لها الكلف. بزاف الناس كيعانيو من هذا المشكل، كذلك انه كيبيض كيصفي. وغادي تشوفوا معايا الطريقه كي دايره، وراه كاين هذاك الشيء متوفر في الاسواق. فغادي نحتاجو فقط واحد العناصر وغتشوفوا كيفاش غادي تحسن لكم الجلده ديالكم. Vous allez voir comment votre peau va être améliorée grâce à ce masque. Alors tout de suite, je vais vous présenter l'ingrédient qui est le plus important, c'est le papaye. Voilà, le papaye est un antioxydant. Il contient aussi un oxytocine, bêta-carotène, le prostarlan. Il contient aussi, il est riche en vitamines A, B, C et G. Aussi le potassium et les enzymes. Donc هادو كي تلاحظوا هاد الباباي ها هو كي تكتب الباباي باباي، فهو يحتوي على الاوكسيتوسين، وهو واحد فيه الالياف المضاده لعده اكسدات لا في الجسم ديالنا، مزيان الهضم، الجهاز ديال التنفس، فهو تيعالج الاضطرابات ديال الجهاز التنفسي. كذلك تيحمل البيتا-كاروتين اللي كاينه في الجزر حتى هي، و انتي اوكسيدون، وفيه الاوكسيتوسين، وفيه البروستاغلاندين، وفيه البوتاسيوم والالياف والماء. كي قلت لكم هو كيجبد الجلد ديالكم. N'oubliez pas que pourquoi on va utiliser le papaye aujourd'hui, parce que il nous aide pour la élasticité, l'éclaircissement et il enlève les rides. C'est un fruit exotique magnifique. هاد الباباي ها هو كي تلاحظوا، ها هو عندي هنايا مقرط. فوالا تلاحظوا هذا هما العناصر اللي فيه. هو كيكون قبل من النضج كيكون اخضر. فوالا هو كيكون اخضر قبل من النضج، فملي كينضج كيولي برتقالي اللون، وبرتقالي من الداخل. لكن بلاتي نحاول نزومي باش تشوفوا اكثر. فوالا دونك هو برتقالي ملي كينضج، باقي كيكون اخضر ملي كيكون باقي ما نضجش. دونك لو باpaye normalement il est vert et quand il est mûr il devient orange de l'extérieur, il est orange à l'intérieur. فوالا هادو هو العناصر الاول. فالعنصر الثاني on a ici on a besoin de blanc d'œuf. هنا غادي نحتاجو فقط البياض البيض ديال البيضه، وغادي نحتاجو يا اما العسل الحر. Voilà, nous allons avoir besoin de miel pur, soit la gelée royale او لا الاكل ديال الملكه ديال النحل، la gelée royale. فوالا هادو هما العناصر اللي عندنا. ودابا غادي ندوزو باش نصايبو هاد الوصفه ديالنا تو سويت. دونك ناخذ البيضه ديالي، غادي نفرق الصفر ديالي ديال البيض على البيض ديال البيض. اللي مهم عندنا هنايا هو ان بالنسبه اللي بيستعمل البيضه كامله راه ماشي مشكل، يعني حنايا فقط ان البيض ديال البيض علاش مزيان، لانه هو اللي كيحتوي على عده مكونات اللي كتساعد نورمالمون في البيضه. الصفر هو الفلوس، فالمكونات اللي كتغذي هذاك الفلوس فهو الاصفر، فهو الابيض. دونك كيحتوي على عده مكونات اللي مفيده جدا للبشره ديالنا، كيصفي كيبيض كيطهر لينا لابو، وخصوصا تيجبد لينا الجلد وكيحيد التجاعيد. فهنا غادي نحاولوا نطربوا هذا البيض ديال البيض هو الاول، ثم غادي نزيدوا عليه الباباي. فغادي نطربوا. Donc j'expliquais que nous avons besoin de blanc d'œuf. Nous allons le mixer. Pourquoi? Pour qu'il devienne plus liquide, parce qu'il est déjà gélatineux. Et aussi il est bénéfique pour la peau, pour son élasticité, et pour enlever les impuretés de la peau.
Alors voilà. فوالا غادي ناخد هاد لو جون ديالي دوف، ها هو فقط بهاد الطريقه هادي. انا هنايا محتاجه، ما غاديش نصفي العصير ديال الباباي وندهنو، انا محتاجه لكلشي العناصر اللي كاينين في الباباي. alors je vais prendre un morceau de papaye, pas plus. Voilà, je vais couper ce morceau là. Alors je vais bien sûr enlever les pépites, je vais juste mettre un tout petit peu. Alors ce qui est important, c'est qu'il faut utiliser juste la quantité qu'on va mettre soit sur notre visage, soit sur notre peau. Il ne faut pas dépasser, par exemple, mettre beaucoup de quantité et la laisser au frigo. Non, il ne faut pas la laisser au frigo parce qu'elle va pourrir et elle va contenir des microbes qui vont être, ils vont donner un effet contraire à ce qu'on cherche. D'accord? Et vous pouvez tomber malade. Donc, essayez de mettre la quantité qu'il vous faut afin de la mettre sur votre visage, sur votre corps. Donnez-la à ceux qui sont avec vous chez vous à la maison. Sinon, vous utilisez le tout pour votre corps. Même pour les cheveux, c'est bénéfique. Hein? Donc, essayez de le faire 3 fois par jour ou bien 1 fois par jour pendant 2 mois. Et vous allez voir le résultat est magnifique. هاد الوصفة ديروها واحد 3 المرات في النهار ولا مرة واحدة مدة شهرين، وغتشوفوا ما شاء الله الجلد ديالكم كيفاش غادي تولي رائعة جدا. Alors ici je vais ajouter de l'eau de rose. Voilà, هنا غادي نزيدو ماء الورد. هيا نزيدو ماء الورد. Alors je vais mettre la quantité qui va aider mes morceaux de papaye à être mixés. Alors vous pouvez mettre 6 cuillères à soupe, grande cuillère à soupe d'eau de rose, avec bien sûr la moitié d'une tasse de morceaux de papaye pour les ingrédients. Alors ممكن انكم ديروا نص طاسه ديال القهوه ديال الطراف ديال الباباي مع 8 ديال المعالق كبار ديال ماء الورد، وغادي نطلبوا الكل في الميكسور ديالنا على باباي. Alors ici je vais ajouter le tout avec bien sûr, regardez, avec le jaune d'œuf, avec le blanc d'œuf, pardon, blanc d'œuf, voilà. Il y a une autre vidéo que je vais présenter avec le jaune d'œuf. Je vais vous montrer le résultat. Voilà. Donc, je vais mettre mon... Alors ici, comme vous voyez, le liquide est devenu un petit peu sombre. C'est pas grave. De toute façon, on va y mettre une grande cuillère de miel. On va ajouter une grande cuillère de miel. Alors, je vais mettre seulement la quantité qu'il me faut. Alors, je vais pas tout mettre. غناخد واحد الكميه قليله ديال هاد المقدار، وناخد شويه ديال لا جولي رويال اولا العسل الحر. فوالا بهاد الطريقه هادي، وغادي نخلط العناصر كامله في هاد. تلاحظوا بلاتي تيبان لكم. فوالا هاد العناصر كامله غادي نخلطها في الميكسور ديالي. ما تخافوش من اللون، المهم هو النتيجه. راه غير الباباي والصفر ديال البيض، بardon البيض ديال البيض، وبطبيعه الحال الماء ديال الورد. ها شو ما شاء الله، بيكون عندكم يديكم صافيه وزوينه ما شاء الله. واحد نتيجه مبهره اللي غادي تعجبكم بزاف بزاف
ها هي كي تلاحظوا واحد النتيجه رائعه. غادي نخلي 30 دقيقه وغادي نتلاقاو. alors on laisse 30 minutes et on va revenir. Alors, après 30 minutes qui s'est écoulé, regardez le résultat. Voilà. Ma main a absorbé le liquide. Donc, je vais laver ma main avec de l'eau tiède et du savon. هاهي كتلاحظوا 30 دقيقة دازت. فدابا غادي نغسل يديا بالماء الدافئ والصابون، وغتلاحظوا أن كيفاش هاد الماسك أنه ممتاز بالنسبة لليدين. فحاولوا انكم تجربوه، فهو زوين للوجه اليدين. الناس اللي تعانيو من المشاكل ديال الجلد فهو رائع جدا. انا غسلت بعدا، هذا غادي ندير الصابون هنا، ونحاولوا اننا نغسلوا يدينا. انا دابا تنوري لكم كيفاش ديك الساعه نتوما بطبيعه الحال غادي تحاولوا انكم تستعملوه. قلت لكم 30 دقيقه، مده ديال 3 المرات في النهار، شهرين، يا اما ولا ديروه مره في النهار مده ديال شهرين اللي بغيتو. انايا بغيت نقول لكم ان ما تحتفظوش به في الثلاجه. والله يجازيكم بخير بالنسبه لاشعه الشمس ما ديروهش وتخرجوا به، فراه غادي يخلي لكم مشاكل في الجلد ديالكم. Si vous utilisez ce masque là, il ne faut pas s'exposer au soleil. D'accord? Alors il faut l'utiliser et rester à la maison. Regardez. Ma main est très propre. Voilà. J'ai enlevé les impuretés, comme vous voyez. Voilà. Vous voyez le résultat? Alors ce masque est bénéfique pour votre peau. رائع رائع رائع. ما تجوعش في اللون، ماشي مشكل، راه ممتاز بزاف الجلد ديالنا. فحاولوا انكم تستعملوه. Je vous remercie vivement d'avoir vu cette vidéo. Regardez les autres vidéos et partagez-la. N'oubliez pas de liker et de vous abonner. ما تنساوش انكم تنخرطوا وتضغطوا على جرس الانخراط. وكنشكركم بزاف على المشاهده ديال هاد الفيديوهات. ما تنساوش الجديد باقي كاين ان شاء الله.